دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم ءُ گڑتی مگنداتت۔ شرپمنداں، شما یک بتلے اشکتگ کہ لوگا سوچ کہ پراریت انت۔ جی بلے اے بتل ءِ پشدر ءَ شما زانے، سرپدے کہ پرچا گوشگ بیت کہ لوگا سوچ کہ پراریت انت؟ اے پشدر ءِ نیمگا، اے قصہ ءِ نیمگا روگا پیسر، پدا شمارا گوشاں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی المی ءَ سبسکرائب بکنے، گوں وتی ویل ءُ ہمبلاں ایشی المی ءَ شنگ ءُ تالان بکنے۔ گڑا بیایت رویں بتل ءِ نیمگا، لوگا سوچ کہ پراریت انت۔ انچو گوشنت کہ یک بادشاہی ءِ دربارا ہوٹل نامیں مردے است ات کہ سکیں ہوشیاریں ءُ زانوگرے ات ءُ پگر ءُ سسائی سک باز ات۔ دربار ءِ ایدگہ منصبداراں آئی ءِ سرا سک زار اتک ءُ ہر وہدا بادشاہ ءِ دیما آئی ءِ بابت ءَ پلینڈی اش کت، تاں بادشاہ ءِ دل چرائی ءَ بپرشیت ءُ آئی ءَ قید بکنت۔ بازیں مناپکی ءُ پشتگوشیاں یک روچے بادشاہ زہر گپت ءُ حکم دات کہ ہوٹل یک گونی ءِ تہا بند کنگ بہ بیت ءُ جنگل ءُ گریشگ ءَ مزنیں دریا ءِ کشا پورہیں روچ ءَ ایر کنگ بہ بیت۔ اگاں اے نیاما رستراں روسینت ءُ وارت و شر، بلے اگاں نہ وارت گڑا سرشپ ءَ دریا ءَ چگل دئیگ بہ بیت۔ کارداراں بادشاہ ءِ حکم ءِ پدا ہوٹل ءَ را گونی ءِ تہا شری ءِ سرا ٹٹات ءُ بند کت۔ گونی ءِ دپ بست ءُ برت ءُ دریا ءِ نزیک ءَ گریشگ ءَ ایر کت۔ بزگیں ہوٹل ہمے گونی ءِ تہا سچ ءُ مچ ءَ کپتگ ات کہ اناگہا آئی ءَ کسے ءِ پاد برمش اشکتنت ءُ بازیں پس ءُ دلوتانی توار ہم آئی ءِ گوشاں کپت۔ آئی ءَ زانت کہ شپانکے ءَ وتی رمگ گون انت ءُ ہمے نزیک ءَ گوزگا انت۔ وہدے آئی ءَ سما بوت کہ شپانک ءِ پاد برمش نزیک انت ءُ آ آئی ءِ توار ءَ اشکت کنت، آ کوکار ءَ لگت، من بٹ ءُ گوشت نہ وراں، من بادشاہ ءِ جنک ءَ نہ گراں، من بٹ ءُ گوشت نہ وراں، من بادشاہ ءِ جنک ءَ نہ گراں۔ شپانک نزیک تر آتک ءُ جست کت کہ تو چونینے ئے؟ چیا اے گونی ءَ بندئے ءُ پرچا اے وڑیں کوکار کنگا ئے؟ ہوٹل ءَ پسو دات، من گریبیں مساپرے آں، چرے ملک ءَ گوزگا بوتگاں، بادشاہ ءَ ستم کتگ کہ آئی ءِ جنک ءَ بگراں ءُ آئی ءِ کلات ءَ بننداں ءُ بٹ ءُ گوشت بوراں۔ من کہ مکن کتگ تہ منا اے گونی ءَ بند کتگ تہ من توبہ بکناں ءُ آئی ءِ جنک ءِ گرگ ءَ رازیگ بباں۔ بلے من نہ لوٹاں کہ اے ملک ءَ بداراں، من لوٹاں کہ وتی منزل ءَ زوت ءَ زوت برساں۔ شپانک ءَ وتی دل ءَ گوشت، چونیں گنوکے، ہدا ءِ داتگیں سوگات ءَ دست ءَ وت یلہ دیگ ءَ انت۔ چشیں بھت کئے ءَ رسی؟ آئی ءَ ہما گونی ءَ قیدیں مرد ءَ گوشت، ترا اگاں بادشاہ ءِ جنک ءَ سور کنگی نہ انت، گڑا منا بل، من کناں۔ چوناہا اے رمگانی چارینگ ءَ من سیرلاپ نہ باں، من مرتاں اے پسانی چارینگ ءَ۔ کور چی لوٹیت دو چم؟ گونی ءِ بندیں مرد ءَ گوشت، شریں، منا اگاں اشتاپ مہ بوتیں، من قدرت ءِ داتگیں سوگات یلہ نہ داتگ ات۔ بلے شریں، بلے من زاناں اے تئی بہت ءُ قسمت انت۔ تو بیا گونی ءِ دپا بوج ءُ منا در بکن ءُ تو منی جاگہ ءَ ایشی ءِ تہا بوپس۔ بلے وہدے بیگاہ ءَ بادشاہ ءِ کاردار کاہنت، گڑا پہ کوکار بگوش کہ من بٹ ءُ گوشت وراں، من بادشاہ ءِ جنک ءَ گراں۔ گڑا آ زاننت کہ من توبہ کتگ ءُ ترا ہما دمان ءَ بادشاہ ءِ گورا برنت۔ گڑا آ زاننت کہ من توبہ کتگ، ترا براں بادشاہ ءِ کرا ءُ تئی جان رکی۔ شپانک ءَ گونی ءِ دپ بوتک ءُ مرد در اتک۔ شپانک وہدے گونی ءِ توکا کہ پترت، تہ آئی ءَ ایشی ءَ را بزاں ہمے گونی ءِ دپ ءَ شری ءِ سرا گرنچ دات ءُ ٹٹات ءُ وت آزات بوت ءُ آئی ءِ رمگ ءَ سر دیان کت ءُ شت۔ بیگاہ ءَ وہدے بادشاہ ءِ کاردار اتکاں کہ چارے باریں ہوٹل رستراں وارتگ یا زندگ انت، تہ شپانک ءَ چہ گونی ءِ توکا کوکار کت، من بٹ ءُ گوشت وراں، من بادشاہ ءِ جنک ءَ گراں، من بٹ ءُ گوشت وراں، من بادشاہ ءِ جنک ءَ گراں۔ کارداراں دل ءَ گوشت کہ ہوٹل ءَ پورہیں روچ ءَ گرما جتگ ءُ نوں سر ءِ ہوشی شتگ۔ آہاں گونی ءَ را چست کت ءُ دریا ءِ تہا دور دات۔ کمے روچاں پد ہوٹل گوں وتی رمگ ءَ ہما میتگ ءَ اتک۔ وہدے مردم ءَ دیت کہ ہوٹل زندگ انت ءُ مزنیں رمگے گون انت، تہ حیران بوت ءُ جستش کت، تو چہ دریا ءَ چون در اتکئے؟ اے رمگ تو چہ کجا آورتگ؟ ہوٹل ءَ پسو دات، دریا چہ پس، میش ءُ گورانڈانی رمگاں پر بوتگ، بلے منا نگبختیں کارداراں دریا ءِ تلگی ءَ دور داتگ ات۔ اگاں آہاں منا کمیں جھلانکی ءَ دور گندے بداتیں، تہ منی رمگ انگت مستر بوتگ ات۔ گوں اے ہبر ءِ اشکنگ ءَ میتگ ءِ بازیں تمرد ءُ کنگریں ورناہاں دریا ءَ دور کت کہ ما رمگ کاریں ءُ دریا ءِ جہلانکی ءَ ایر شتنت۔ وہدے اٹل ءَ دیت کہ بازیں مردم دریا ءِ آپ ءَ بک اتنت، تہ آئی ءَ چم ءُ دو چم کت ءُ وتی رمگ سردیاں کت ءُ چہ میتگ ءَ در اتک۔ رندا مہلوک ءَ ہوش کت ءُ زانتش کہ اٹل ءَ دروگ بستگ۔ آہاں اٹل ءَ را شوہاز کت، بلے آ کجا پدا دست کپیت؟ گار بوت۔ بازار ءِ مردماں چہ زہر ءَ شت ءُ اٹل ءِ لوگ سوتک ءُ پر کت۔ بنش دات لوگ۔ اٹل چہ لوگ ءَ زبہر بوت۔ اے ہبر ءَ گپرے روچ گوست۔ وہدے اٹل ءَ دیت کہ بازار ءِ مردمانی زہر کمے کمتر بوتگ ات، تہ آ پدا ہما میتگ ءَ اتک ءُ گوں بازار ءِ مستریں مردماں دزبندی کت کہ شما منی لوگ و سوتکگ، شر کتگ، بلے منا اذن ءُ اجازت بدیے کہ من ایشی ءِ پراں زوراں، تہ منا وتی لوگ ءِ یاتگیری بہ بی۔ مستراں آئی ءَ را اجازت دات۔ گڑا اٹل ءَ دراہیں پر گونیانی تہا کتنت ءُ گونی وتی ہرا لڈ اتنت ءُ چہ میتگ ءَ در اتک۔ دو سے روچانی سپر ءَ رند آئی ءَ بکالیں سوداگرے دیت کہ وتی سامانی بہا کتگ انت ءُ زر ءُ سہری وتی ہرا لڈ اتگ انت ءُ وتی ملک ءَ روگا انت۔ اٹل ءَ گوں سوداگر ءَ گوشت کہ آ ہمے یکیں کار ءُ کسب ءِ مردم انت ءُ راہ ءَ دز ءُ ڈنگ باز انت، پمیشکا گہتر اش انت کہ آ ہوری ءَ سپر بکن انت۔ بکالیں سوداگر ءَ منت ءُ آ دوئیں گپ ءَ جنان بوت انت ءُ رہادگ بوت انت۔ گپڑے راہ ءِ برگ ءَ رند ہمے سوداگر ءَ لانک بوجے حاجت بوت۔ آئی ءَ وتی ہر گوں باراں اٹل ءِ میار کت ءُ وت شت۔ اے جاگہ پچیں جاگہے ات ءُ نزیک ءَ کوہ ءُ جنگل نیست ات، پمیشکا سوداگر، بزاں بکالیں سوداگر باز دور شت ءُ وہدے اندیمیں جاگہے دیتی تہ ہمودا نشت۔ ادا اٹل ءَ وتی گونی سوداگر ءِ ہرا لڈ اتنت ءُ آئی ءِ سہر ءُ زرانی گونی وتی ہرا لڈ ات ءُ ہرا لٹ شاپان بوت ءُ دیم پہ وت شت۔ چیزے روچاں پد آ پدا وتی ہما میتگ ءَ اتک ءُ وتی ستکگیں لوگ ءِ پدجاہاں بلاہیں ماڑی بست ءُ بلکیں آئی ماڑی ءِ بندگی بندات کت ءُ ہر روچ بٹ ءُ گوشتی گراست ءُ بازار ءِ دراہیں مردمی لوٹائینتنت۔ مردم نوں گنتر حیران اتاں ءُ چہ آئی ءَ جست اش کت کہ تو گوں پرانی گونیاں شتے ءُ زر ءُ سہرا چہ لڈ ءُ بار بوتے ءُ اتکے، اے چہ گپے؟ اٹل ءَ پسو دات، جستا مکن۔ اے جستا منا مکن ات۔ منا کہ اے پر گون اتنت تہ منی سر انچیں ملکے ءَ کپت کہ اودا پر ءِ نیاد سک باز ات، چیا کہ اودا اے پہ بازیں نادراہیانی دراہ کنگ ءِ واستہ کارمرز بنت۔ منی اے ہر ءِ گونی و بار نہ بوتاں۔ دریگتیں شما دگہ دو سے لوگ بسوتکیں تہ منا گیشتر زر ءُ سہر برستیں۔ مردماں پدا آئی ءِ ہبر باور کت ءُ ہمے ملک ءِ ڈس ءُ نشانش چہ اٹل ءَ گپت ءُ وتی لوگ اش سوتک انت۔ پر اش ہراں لڈ اتنت ءُ شت انت۔ وہدے ہما ملک ءَ سر بوت انت تہ کوکار اش کت، پر انت پہ زر ءُ سہر، پر انت پہ زر ءُ سہر۔ وہدے اود ءِ بادشاہ ءَ اے ہال اش کت تہ وتی کارداری راہ دات انت ءُ درستیں مردمی گرائینت انت ءُ ماں قید ءَ بند کت انت۔ چہ ہما روچ ءَ وہدے یکے پہ کسانیں نپے ءِ ہاترا وتارا مستریں تاوانے دنت تہ گوشنت کہ لوگ ءَ سوچ کہ پر آریت انت۔ کتاب چہ بلوچی ءُ دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ، ساچ ءُ شون غلام فاروق بلوچ، پٹ ءُ پول ماہجان فاروق، ماہین واحد، شنگکار پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت۔ بلوچی۔